عام ٹورزم ہی سر آئیں سعودی عرب نو ٹورزم ہی سر آئیں اور تی پورا امارات کستے ٹورزم ہی سر آئیں را مٹیریلہ تو دے تو سیر نہ بے تی وسائل کٹا تی وسائل ختم با تو ای حسابہ نوجوانے کیپسٹی ڈیولپ کرنا ہے نوجوان نو مایوس بو گئے نوجوان وتی جگہ پیرنٹس مایوس بو گا کہ یک کے وتی کستے نوجوان اسلام ہمیں وجہ 20 سال انویسٹمنٹ کہ میں یونیورسٹی یعنی ہمارا ریشو جو کم ہوتا میں بلوچستان یونیورسٹی بھی یک کے فیس زیادہ ہیں یک کے آنے کا بعد ہم روزگار امکان نہیں استے تو لہذا مردم مایوس ہوا انو ہر سال روز پر روز کم ہوا نہیں یک نوجوان یک بچک کے یا جنک کی تو گریجویٹ کنے آئی سرا تھی زندگی یہ ٹوٹل سرمایہ لگی تھی 30 سال انویسٹمنٹ 30 سال مونٹی سریچ تو شروع کنے دوبارہ ماسٹر کنائے نے بیچلر کنائے نے یک پیرنٹ یک پیتے 30 سال لے انویسٹمنٹ یک ماہ تے 30 سال لے خواریے آپ پتہ درک ہے بے روزگاری جیا دوزے جوڑ بھی ڈونگے جوڑ بھی ڈاکوے جوڑ بھی نشے جوڑ بھی بڑا یہ پیٹ ماتا نے تباہی نہیں یہ 30 سال لے انویسٹمنٹ تو ایشی خاطرہ ای سوسائٹی آرہ ای سماج آرہ ساری یا پیش بندی کنگ لوٹی بچار انو دنیا تو کا ساری اما گوشت ہمارا 4 موسم ہستے ادار قسم فصل بھی انو موسم میٹر نہ کا انو موسم مسئلہ ہی نہیں ٹنل سسٹم دنیا تو کا اتکا ترا کستے دا جولائیا فروری موسم دا ٹھیک ہے اگست ترا مارچ موسم دا چائنا ٹوٹل کستے ٹنل سسٹم ہے فارمنگ ہے کجام کستے موسم تو بدے اما فصلہ بکا تو یہ فروٹ اہمیت ایک کرائسس دنیا تو کا نو ختم ہوا گئے خوراک کے کرائسس دنیا تو کا ختم ہوا گئے لازم سائنس ترقی وجہ ترا ہر صورت تا ٹیکنالوجی نے مگا روگ لوٹی ٹیکنالوجی نے مگا روگ واسطہ علم ہما ٹھے ابھی کی ضمانت تھی علم اگر ضمانت دا کہ 30 سالے منی انویسٹمنٹ 30 سالے انویسٹمنٹ رند منی یہ نوجوان ای کارا کت کن تی زین آئی کہ منی بچک کے آنے نگا سی ایس ایس کنتے پی سی ایس کنتے باندہ ڈپٹی کمشنر بھی تی ہمیں بھی نا یہ و تی زین آئی چنے کہ وطی زاگانا وانے نگا باندہ شوانے بھی یہ و کسے زین آئی نبی نا ہر کس میں سوچ بلے بچے ڈپٹی کمشنر وسنر کمشنر پتا چھے کہ انچو ویکنسی نہیں انچو مردم یہ ہوچے کہ پبلک سیکٹر سرونٹ انچو 50,000 اسٹوڈنٹ در آئے گا 600-200 بہن روزگار کے بہن سالانہ جی ضرور صاحب یہ معاملات ہیں کہ دنیا تو کا انچو کہ سولر گپ مرچی تو میں علاقہ رہا کوچنگ رہا میں سولر ذریعہ ملوک چھے بجلی ہے خیال ہے نہیں کہ بجلی کھے نہیں ہے انچو سوچتا وہ پتہ علاقہ کشت کشار کو تکاں وہ ہمیں چوکو تکاں یہ سولر ہمیں جوڑ کنو واقعی جنتا رو جنتا روتے ہیں نو مقصد ہے کہ یہ سائنسہ کی انچو ترقی کتا یہ نمگا ترقی میں نمگا نیاہ آگا اسی بنیادی سبب چی بتوں تک اسی ہو انچو کہ چیئرمن صاحب برایا بلے ماں برا دومی نمگا یہ برانگ کہ یہ کجام ملکانی کے مشہور مثال دے گا او دا منی خیالہ سیاسی استحکام حالا چا معاشمت رہا جمہوریت سرا کے یقین دارام یقینی کہ حکومت کے بنتے یا جمہوری اگر پیمانے یا کایاں اسمبلی جوڑ با یا حکومت جوڑ با بلے ای حوالے یا مچار گئے کہ ای پیمی عدم استحکام و سیاسی عدم استحکام وجہ ما ای پروگرام ایک کورت کنگا نہیں ہے میں حکومت کورت کنگا ہے سماج تو کا ملو کی ذمہ داری چی بتوں ہم چاہ آلات ہر انسان اویرنس سے ضرورت ہے میں مجلس سے مقصد ہوں اویرنس ہے کہ اویرنس یا آواز یا اختوار بھی نا سماج آگاہ بھی سرپت بھی ہوتی مسئلہ بھی زاں آئی لائٹ بھی کہاں ظاہر بھی کہاں وہ تو آئیے علاج نے مگا بسوچی تو انو کی سائنسی طور ہے کہ ٹیکنالوجی دور ہیں آئی ٹی پر جو کام کمپیوٹر موبائل ای دور ہے چیزاں ہوتی ظاہر کرنے کی چیز ضرورت ہے یہ چینی اسی واسطہ سوسائٹی سماج وانندہ مردمان ایک مزنی کردی بھی بلے ما تو ما ہما حبرارا والا کو کہ سیاسی عدم استحکام ہے وجہ اور ایک جاوران نگیگی ہے وجہ
NGOs بھی کاری کرت کنگانے تو وقت اگر نشتو وتی حل کو میتگانی تہا یک کسانی مچی کرت نکنے ای حوالیا تو کتاب کلچر دیما برت کنگانے تو تی لائبریریاں مضبوط کرت کنگانے کہ بعضیں دیکھے جاورانی نگی کی ہستا تو منی خیالہ اگر ای جاور کمی گیک کنگ ببا اگر میں ہما کے اختیار دار ہستا ہما کے اقتدارانی سر ہستا مستر ذمہ داری ای نمگا اگر دلگوش گور بکنا گوڑا بازی ما ہم دی مارا دنیا برابرہ نوشی شہری بھی تاکہ میں گپ مشورہ بور کریں گا لس مر دوں ملو کا وش کرنے کی بات ہے بہرحال مرچگیں چونکہ ماہ رمضان ہے تو بائدشن کے مانو پاک نازن کے بوشا بالکل گل زمین و آزمان کل جہان واجکار گل زمین و آزمان کل جہان واجکار سرجم مخلوق کے پرور بے زبان واجکار تئی خدائی پدریں ہر نیمگا واجہ خدا تئی خدائی پدریں ہر نیمگا واجہ خدا دشت و جنگل ماہ و کلکش آزمان واجکار سازتگ انسان و دلوت سازتگ انسان و دلوت وط نکان ذموار سازتگ انسان و دلوت وط نکان ذموار تو ڈگارانی کشار کشار دان دانے واجکار پتئی نامہ میرے ماں پ دین و اسلامہ میرے پرتئی نامہ میرے ماں پ دین و اسلامہ میرے مرگ و موت واجکارو زندمان واجکار ماں گنہگاریں بلے تو رحمییں ذات خدا ماں گنہگاریں بلے تو رحمییں ذات خدا بخش مارا شب تہاریں ماہکان واجکار گل زمین و آزمان کل جہان واجکار سرجم مخلوق کے پرور وہ بے زبان واجکار جی شرف داریں مشکل کو چاروں کا رمضان المبارک کے ماہ مناسبت وزبت کو شرف دارم مجلس دیما روان تو ما لازم بلوچستانی نوجوانانی بابتا فکر مند ہیں آنی روزگار و آنی زندگی بابتا پرچہ آؤ کے وقت ہیں اگر آنی جوان مستقل بھی تو مات پیت علاقے واسطہ یا قوم واسطہ یا صوبہ واسطہ وشالی بھی آگاں بدیں راہ یا راہ بگراں تو لازم دے میں آلات ہم یہ آلات سے بدتر بھی تو لازم اسی بابتا اللہ جیڑے کو فکر کرنے وجہ یک چیزی میں معاشرتی روایتی چیز میں ایک باز ہے نا روایتی چونکہ ٹریڈیشنل بزنس بھی اور ٹریڈیشنل کاروبار بھی یک لگتے گپ پاں وہمات گشے خیال آں ہر چیز ہے بھی قسمت لکھ کتاب بھائی قسمت لکھ کتاب بلے یورپی ملک کا چچو سردی بوتا چچو خشکی موسم ہے بلا ہاں تے ملک ہمیں محنت ہمیں جہد و جہد حالانکہ ہاں دیکھا انچو وسائل نہیں یورپی ملک تو کا آج تو کہ باقی شش اشت ماہ سرد ہیں انچو کہ برباری بلا ہاں ہوتی میں انفراسٹرکچر یا زندگی تو کا منچو وشالی آورتا نو ہاں جہد و جہد کو تھا پرچہ کہ یک پیش بندی کو تھا دو میں جہد و جہد کو تھا پیش بندی اور جہد و جہد چنچو قسمت بدل کن تھی کیا یک یہ بات ضروری ہے یک تو پیش بندی کرنے کے یک اور بو اگر نہیں 6 سالہ 6 سالہ کے اور نہ بو تو باید پیش بندی بکا کہ ادھر راؤٹ پیدا کی خشک سالی پیدا کی ٹھیک ہے ڈکا لے کہے تھے پیش بندی ہمیشہ نا کہ تو یک 6 سال کے اور نہ بھی یک پیش خیمہ ہے کہ ادھر ڈکا لکھے نتر اچھے کنگی ادھر ڈکال آتکا ہمارا گتا سر اگر ہم پیش بندی نہ کنا ظالمی دنیا مرچی دنیا سخت ظالمی تو اچھا بزدگی برداشت نہ تو اگر وہ خوش کہ میں بزدگ ہوں دنیا تیسرا رحم کا سوال ہی پیدا نبی دنیا تیسرا رحم کا دنیا بزنس سے سرا ڈیپینڈ کا ارچی جنگ دنیا تو کاستے اکنامک سے جنگ وشن کسے گریوی کس نہ گریوی کسے کندی درکندہ تو ای گپا تو وتی کستے زینا چکش کہ تو گوشے کہ میں بزدگ ہوں دنیا سے ذرا رحم کنتی شو باقی بچے کہ تئی کرا نوچے استے اور تو چھے کت کنے ایٹم بم کے استعمال بو جاپانا
آئرن جاپانی نشتہ آئے فیصلہ کو کہ اگر دنیا تو کا سروائیو کرنے گی مقابلہ گڑا سائنس ٹیکنالوجی تئی خیال مرچی کے استے اگر جاپان پیما زدان کشتہ سروائیو کت کو سوال پیدا نہ بھی جاپان زمین نہیں جاپان زمین نہیں سائنس اور ٹیکنالوجی نے مگشتا مرچی پورا دنیا سرا یہ بادشاہی مرچیچ بنائے نگا نہیں ٹیکنالوجی آوتی دا چیز آئی اسمبل بھی ملیشیا پاکستان چائنا ایکس وائی زیڈ ٹھیک آئیے ٹیکنالوجی آوت ٹیکنالوجی بہا کا نشتارا میں سرا دنیا بلے طاقتی ملک کی جوڑ ہوتا نو تئی کے رائکہ کے وسائل استا اولی تو اسی کی گورنمنٹ سرکار درسانچ مستری تئی سماجی کا ڈیولپ نہیں ترقی یافتہ نہیں مضبوط نہیں تئی نادار ہے سماجی کمزور ہے سماجی آئچ کت نکا تو کسی ابو گوش کی تو یار بزنس نہ کنے تو گوش بے روزگاری بزنس نہ کنے اوشی وشکی ہمیں دست خالی جے بچوں بزنس میں مرچہ یکی وہ نیست یکی ہستے آئی تو کا نہ ہمتی ہاس نہ زانتی ہاس نہ فکری ہاس ہم کستے علمی بچار اما ارچکار ورکس کو اما سکل ڈیولپ نہ کنا ہر چیز کے اما استا وقت سکے تھا میں میکینک ضرورت ہے صاحب ورکشاپ والا میکینک کے آ کے پنچر جنوں کے آرہ پنچر ساری تو بچارہ دیگه کارے کرتا انگور کشتا ابا وشکبو نو پنچر جنہ گائے نہ جا گیا کستی ٹریننگے نہ انگورے باغ کشگے ٹریننگے کرتا نہ پنچر جنہ کے ٹریننگے کرتا مجبوری ہے مجبوری ہے کنہ گائے تو مجبوری یہ کہنا گیشن کہ بس وتی صبح شام کا تگے کت نہ کا دنیا تو کا کسی اگر کیلا بہاک موز بہاکاں ہم ماسٹر سے عام وانتا اور کمو سکتا کہ ای کی استی موز بہاکنی آئیے یک ترتیب مارا ترتیب اچنی جب میں ارچی کی بزنس میں نہ معذرت تاگوں بلائیں بزنس میں نہ کروڑ پتیا روایتی نہ کہ ان پڑھا مرچا منترا کستے نام گرگ شرنے پورا یک لائن منترا دئی ٹھیکیدارانی آنی اکاؤنٹا نہ تو بچار کروڑ پتی اور پتیا بلے ان پڑھا ٹھیک ہے بزنس میں نہ میں وڑا گو کار کنوک کہیں کار کنوک درا کے استے تی ماسٹرز تی ٹیکنیکل ایجوکیشن والا بیچارہ کار کنگا اسی کے اسی سرا گورنمنٹ پائدے غور و فکر بکنی کہ دا فیوچر ٹیکنالوجی ہے فیوچر ہمیں وسائلہ تی فیوچر تی ہمیں وسائلہ نو تی مرضی ہے ایشنا را مٹیریل بھی دی یا انڈسٹریز بجا وتی مخلوقانا روزگارم بھی یک فیکٹری 500,000 5,000 8,000 مردم کار کا ڈننا چکا سے کہتے پلانٹ جا آکار کت کا ای دا انویسٹر پرچا کستی پلانٹ نہ جا پرچا کہ آرا ای سوچی فکر نہیں تئی انگا تک تئی سرکارا ای فکر یا تی سوسائٹی ای فکر کا سیارہ نہ داتا کہ تئی کستے نصیر آباد یہ پورا بیلٹ ٹماٹر کیچپ پہ یک فیکٹری بھی جانے انو ٹماٹر انو مارکیٹ تو برو نصیر آباد تو برو ٹماٹر 10 روپے کلو کسے نزوری تئی وسائلی تئی زمینداریش پورا ایشی سرا اشتما لگ گتا مطلب یہ وسائل نوکی رنگ نوکی دروش میں دیکھ نبو گئے نوکیں ایک سسٹم اویرنیس نہیں میں کہہ رہا چونکہ میں کیچیں مردمانہ زر رستے کیچا مردمانہ زر نہیں بلیشن کے یک ارما کہستے ہیں ارما کولڈ اسٹوریج کسے نہ جا یک فیکٹری گریڈنگ ہے فیکٹری کسے نہ جانتے اویرنیس نہیں اویرنیس اور ماحول یہ ہر دو چیزیں سرکار پیدا کر جی ضرور سرکار ذمہ داری ہستے ہیں بولے میں معاشرہ تو کا میں مجلس سے مقصد لس مردمہ وتی ذات مطابق سرپدی دیے گی کہ بھی شمکرہ وسائل ہر بڑے بس ہمیں وسائل کارمرز کرنے کی
नोशन कि अमा चीज़ की तरह स्पेशलाइज हैं तो आइए देखिए रंग और शक्लें दिमाग को साइंसी बुनियाद भले माँ हर वक्त रवायती ट्रेडिशनल बुनियादा चीज़ें सोचें नो की तकनीकी नेम का नरू हुए इससे हिम्मत नबू गए या ये जो समझ बोझ नेस्ते हैं या खौफ थ्रुस से ये चीनी सूरत हाल थी जो ना एक तो पिछले खबरी करने गए थे कि किस्मत है बाबत बाबा किस्मत है तो किस्मत किस्मत में ये उड़े गए इशारे तो जिस जवाब दे कि बाज मर्दम हमें किस्मत ही बुनियाद हिच न का किस्मत लेके मां हमें उशगाता कि एक किस्मत वाजो खुदा बाज़ इख्तियार अशरफुल मखलूकात रदाता ये इंसान रदाता ये मजनी बूद हस्ते हमें खातरा ये अशरफुल मखलूकात उशा ओ लहते मर्दम जो वाजा खुदा गुन जाम बड्डंग नहीं मतलब हन्नु उशगाओ आ मर्दम के काहिले सुस्ते निकम्माई नकाम माजूर नहीं हिच नहीं चीजें खुद कम भले नकम भाई खातरा होती दिला हमें कप्ता के मनी किस्मत खराब किस्मत पर जोहद कनगा पर कोशिश कनगा पीछे बलूची औषध तो हिम्मत कने हरकत कने बरकत भी हरकत तय्यु मनी जोहद बरकत किस्मत है दुनिया तो का मजने तब्दीली हमें हिम्मत वजह बुता हिम्मत वजह बुता का साइंसी तरक्की बुता या समाजी तरक्की बुता दुनिया तो का लाजो में बाजें छे वांदा गस्तान का अंग्रेजी वंत कना जाना सोशल मीडिया यूज करना हर एक के दस्ता एक मोबाइल या अगर बिल्ली इदारा निस्ता या तई मकसद में इख्तियारदार पर तो न का बोले अगर तई जिंदे के रस सोची भी तो बाजें चीज दरबुर्द करने चे गूगल दरबुर्द करने चे सोशल मीडिया दरबुर्द करने ये बाजी नौजवान हस्ता आग उशम माँ बाकायदा कार कनगा सोशल मीडिया जरिया बकायदा इन स्टोर आन चिंचो डॉलर कार कनगा माहवर ये भी एक स्केल जाइन चीज़न सिक्का के वास्ता जाहिर जोहद लूटी बहरहाल किस्मत इंसान वती दस्ता है वाजा खुदा ये मददगार है भाई बहाना ही नहीं ये हीले ही नहीं कि मनी किस्मत खराब है माँ हमी खातर हिच न कनगा तक के तो हिच मगने थी किस्मत शर नबी कनक लूटी बाजवान जी शरफदार कारखानों के हिम्मत है ज़रूरत हस्ते हैं तो लाजो इन मगा जोहद बीबी तो माँ तो चेयरमैन साहब आकरा गुटसरम हल्लुका दसबंदी करने वाला तो मैं सरपदी जी मनी गुजारिश हमेशा यकीशन की वतीजागा नवाने नहीं और आने मुस्तकबिल वास्ता आने फ्यूचर वास्ता रोजगार नु सरकारी कार सख्त बाजुमीद मदार वती जिंद के अस्तित्व जिंद कोशिश विकने के आई वास्ता प्लानिंग बायदे के अस्ते आई वास्ता बिबी और वतीजागा ना के अस्ते अगर फारिगा आना ज़रूर के अस्ते चैम्बर ऑफ कॉमर्स हर जागा अस्ते हर जागा की बिजनेस कनो के मर्दुमा आनी किरा राबदे अच्छी बिजनेस चो कनगा बिजनेस चो के अस्ते सिक्कता आनी तजुर्बा अच्छे सिक्का और वती के अस्ते नोके टेक्नोलॉजी अर्ची कहता आचे फ़ायदा बजूर फ़ायदा चिस्त बिकना फर्स का यक ऐप पे आत का इन ड्राइव यक ऐप पे यंगो यक ऐप पे करीम यक ऐप पे हजार मर्दम रोजगार करने का तो रोजगार रे वती वस्ता राय कशक इंतहाई ज़रूरी है आ मनसूबाबंदी आ लाजमी अरटे मत बस्ते दस्ता दे गंडोए आ ये फ्यूचर सोचा तो वत विजा कि ईदा ए माहौल ए इन्वायरमेंट मनी गंडो के ईवान गाएं इन फ्यूचर चे जोड़ भी डॉक्टर जोड़ भी इंजीनियर जोड़ भी बिजनेसमैन जोड़ भी आइए कहते वती जैना अवली रोचा ये फैसला बिका और आइए जैना में ये वायदे कहते आइए जैना भी कि मना इन फ्यूचर ए कारखानगी बस जोन मैं कह तुरंदे जुस्ता शनि दो जुस्ता हर एक जवाब भी दो जुस्त ना तो एक जवाब भी आखिरी बस में किताब ज़हूर साहब किताब या सोशल मीडिया किताब किस्सा गुई या शायरी तर्रोताब या निंदगो टक दियग तर्रोताब वो विवक्ष में तर्रोताब लोगे निंदगो वाब हो संगते को अमरादारी चकर रख संगते गुना अमरादारी इस तरह से ये तय चार है मैं एक रवायती जोड़ को था गुंतो लाहौर या कराची मतलब ये मौसम निंदा के कौन दोस्त भी कराची मस्तोंग कोयटा सरोज या बैंजो सरोज मेरे तावला महंगर या नवाब बकुर बुकटी
سردار عطا اللہ منگل. رائٹ بعض جون صرف درا ای میں ترندی جستانی جواب تھا کہ مہمان داتا شما لک محنت کے شما مجلسات کے بعض مہربانی صرف درا بعد امت حوصلہ بھی سائنسی ترقی ہمیں وقتہ بت کام میں دیما شتے ملکاں کا بچارے آہانی امت پیش بندی بنیادہ دیما شتے کام قسمت تو درستانی کی اللہ درستانی کی اور ہمت و حوصلہ بھی کرنے گا بھی ہمت پہ زندگی مسئلہ جیڑا نہ لازم سرکار ذمہ واری کی آگنا سماجی ترقی ہے وہ کمیونٹی رول بت کا معاشرہ بت کا یا وہ فیملی تو کا ترقی بت کا چکانی تعلیم بھی بت کا اور بعض چیزیں کہ کھل وہ کوچ کا ہستے بزنس حوالہ کاروبار حوالہ تو آئیے ڈیولپ کرنا وہ دیمار کی ضرورت ہستے تو ای بابتا علامہ جیڑے کو فکر کنگی شب درنگ کو امیداں کا مروچی مجلس سے سوچ کر منظور ترے مہماندار ڈاکٹر زاہد سے مکل بھی دے اللہ باؤٹ